اري واه اڄ 25 ڊسمبر آ يعني ڪي ڪرسمس ڊي. واه واه واه. Jingle bell jingle bell jingle all the way jingle bell jingle bell jingle all واه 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 سائين تان هتي. ها پٽ اسان هتي. بڙيا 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 سائين پر تان هي ماسڪ ڇو پاتو آ. اڙي پٽ ڀو لڳا پيا آهن بنا ماسڪ ته وڃڻو به نه کپي ڪٿي. گهر تون ڇڏ ان ڳالهين کي تون گهر توکي ڇا کپي اڄ تنهنجي هر ڪا وش پوري ٿيندي. پاڻ ته پيو ڪورونا کان ڏڪي ۽ مون کي ٿو چئي گهر جيڪو گهرڻو اٿئي گهر گهر. هيڏانهن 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 تون دل سان گهر توکي ڇا کپي دل سان گهر. اڇا توهان جو اڄ ٿيلهو ڪٿي آ؟ ٿيلهو نه کڻي آيو گفٽن جو ڏيندؤ ڇا؟ او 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 ٿيلهو ها ٿيلهو ٿيلهو اسان هاڻي نه کڻندا آهيون زمانو مٽجي ويو آهي هاڻي اسان جيڪو به گفٽ هوندو آهي ڪوريئر ڪندا آهيون پٽ. اڇا ۽ او گنٽي بنٽيون کڻندا آهيو؟ پٽ اهو زمانو ويو هاڻي گل کڻي ايندا آهيون وٺو توهان جي لاء گل. اري ڏاڍي سٺي ڳالهه آهي. ها ها. گهر پٽ گهر ڇا کپي توکي؟ اري نه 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 مون کي ڪجهه به نه کپي. ڇا آهي جڏهن کان شادي ٿي آهي نه تڏهن کان مون کي اهڙو سٺو جيون ساٿي مليو آهي منهنجي زندگي نه هڪدم فرسٽ ڪلاس ٿي وئي آهي. مون کي ڪنهن به ڳالهه جي هاڻي تمنا نه رهي آهي. سڀ مست لڳو پيو آهي بلڪل بڙيا. اهڙي سٺي آهي ايڏي منهنجو ڌيان رکندي آهي. ايڏو مون کي پيار ڪندي آ ڇا ٻڌايان مان توهان کي ڏاڍو مان خوش ٿي ويو آهيان مون کي ته هاڻي معنيٰ سمجهو هن مهل ته هاڻي ته ڪجهه به نه کپي مون کي. هيڏانهن هي مان آهيان مان. اري تون. ها توهان جي وائيف. اڇا. مان اڄ توهان کي ٽيسٽ ڪرڻ آئي هيس ڪي ڏسان توهان سانتا ڪلاس کان ڇا ٿا گهرو. ۽ توهان منهنجي لاء هيڏو سٺو سوچيندا آهيو. هيڏانهن مان توهان کي ڪيڏو غلط سمجهيو. هيڏانهن مون کي معاف ڪري ڇڏجو. ها ها اهو ته مان پهرين ئي سمجهي ويم. ڇا؟ نه مان منهنجو چوڻ جو مطلب آهي ڪي مان ته ته مون کي ته خبر آهي نه تون منهنجي ڇا ته لائف ڪري ڇڏي آهي ۽ اسان جي لاء اسان جو سينٽا ته اسان جي ڏاڙهيء وارو جهولڻ سائين ويٺو آهي ڪجهه به گهرڻو آهي ته اسان ان کان گهرنداسين. ها بلڪل اسان جي جهولڻ سائين کان ئي اسان سڀ ڪجهه گهرندا آهيون. پر اسمانا هتي اگر جهولڻ سائين اچي وڃي ته توهان ڇا گهرو ها اڄ وش اهو ته ٻڌايو. اري جهولڻ سائين کان مان ڇا ان کي چوان ڀائي ڪجهه هجي سسٽم مٽائڻ ٻٽائڻ جو ته هي مون کي زال مٽائي ڏي. ڇا؟ توهان نه سڌرندو.